السلام علیکم۔ کیا حال ہے؟ گودا ٻہوں۔ جی ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ جی ہاں، میں ٹھیک ہاں، توں سݨا، خوش ہیں، ٹائٹ ہیں؟ او، توں سݨا۔ میں وی خوش ہاں، گودا کلہوکا بھڄدا بھڄدا تیݙے سامݨے ڳیاں۔ تیݙے آن کوں منا آیاں۔ اچھا۔ روٹی پکوا، توں ہی بکھا ٻیٹھیں، میکوں پتہ ہے کلہوکا میں ہی بکھا وداں، تیݙے سامݨے روٹی کائنی کھوائی۔ اچھا۔ گودا تیݙے ساہورے ظالم لوک ہن۔ اچھا۔ تیݙی رن کوں گھنݨ ڳیاں، انہیں روٹی کائنی کھوائی۔ اچھا۔ ایݙے تیݙی رن آئی کھڑی ہے۔ اوکوں آکھ ہݨ روٹی پکا، توں ہی کھاویں، میں ہی کھاساں۔ گودا تیݙی رن آئی کھڑی ہے۔ کدھر ڳیا میں، ہیں؟ آکھے ونڄ ایکوں گھن آ، روٹی پکواواں گھروں۔ ٹھڈا پاݨی وی چا آویں۔ آؤ۔ حال گودا میں سݨے توں باغ رادھی پیا، کتنے دا وکے؟ 2 لکھ دا وکے، حالی ہے کجھ چھوٹا۔ تے زمین کتنا ہے وی؟ زمین چنڳی بھلی ہے، مربعے کولوں زیادہ ہے۔ تے کماند شماند رہائی پئیں؟ جی ہاں۔ اچھا گودا، روٹی کوئی چوا، ٻیلی کوں سݙ نا، تیݙا ٻیلی نہیں آیا، بکھ لڳی۔ ݙیکھ، او آندا پئے میݙا ٻیلی، ہݨے روٹی چا کے آیا۔ اے ݙیہدا پئیں میݙی رن جو اے کیویں خدمتاں کریندی پئی ہے۔ توں وت گلے کریندیں ساݙے۔ گودا تیݙی وݙی وݙی مہربانی، سویرے گھر کم کرݨے۔ نہ، ایویں میں نہیں ونڄݨ ݙیندا، جے تک تساں چاہ نہ پیسو۔ چاہ پیسو، پھر گھر ویسو۔ جتنا کم ہی ہووے توڑے۔ عاقب۔ آیا گودا۔ جی گودا۔ اے تھاں چا ونڄ ہݨ۔ جیا۔ اے جے چا کے ویسیں، ولا پچھے چاہ چاوا۔ جیا گودا۔ مہمان کوں چاہ پلواؤں، ولا پچھے گھر۔ گودا تیݙا ٻیلی چاہ کیرلے چا آسی، میں کیر تھی نہ پائے۔ ہݨے چا آیا تابعدار۔ عاقب، چاہ چا آ۔ ݙیکھ آئی ڳئے۔ ہݨ چاہ پی، پچھے ولا ٻیا جا حال حوال ݙسو۔ گودا تہاݙی مہمان نوازی دی مہربانی، آپݨی رن کوں کنٹرول وچ رکھو، کل کوں کوئی ٻیا مہمان آوݨے تہاݙی تاں بےعزتی تھیسی۔ ہݨ میکوں اجازت ݙیو۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳے تاں تساں ساݙی ویڈیو کوں سبسکرائب ضرور کریسو تے کمنٹ دا اظہار وی لازمی کریسو۔